بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك أستغيث، أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. ربنا أدخلنا مدخل صدق وأخرجنا مخرج صدق واجعلنا من لدنك سلطانا نصيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين، آمين، ثم آمين. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلىرىمىز، ئەزىز مۇئمىن مۇۋەھھىد دوستلار، بۈگۈن ئاللاھنىڭ ياردىمى بىلەن قۇرئانى كەرىمنىڭ 110-سۈرىسى بولغان نەسر سۈرىسىنىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. نەسر سۈرىسى قۇرئانى كەرىمنىڭ 110-سۈرىسى ھېسابلىنىدۇ. بۇ سۈرە شۇ ھەممىمىز نامىزىمىزغا ئوقۇيدىغان 10 سۈرىنىڭ ئىچىدىكى إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. سۈرە ئۈچ ئايەتتىن تەركىب تاپقان قىسقىغىنە سۈرە، ئەمما ئىنسانىيەتنىڭ پەلسەپىسىنى، مۇئمىنلارنىڭ ھايات پەلسەپىسىنى ئۆز ئىچىگە ئالغان بىر سۈرە. سۈرە مەدىنىدە نازىل بولغان. سۈرە ئۆزىنىڭ ئىسمىنى إذا جاء نصر الله والفتح دېگەن، نەسرۇللاھى دېگەن سۆزدىن ئالماقتا. نەسر سۈرىسى. نەسر غەلىبە، ئاللاھنىڭ ياردىمى، غەلىبە قىلىش دېگەن مەنىدە. نەسرۇللاھى دەپ كېلىدۇ قۇرئاندا، فەتھۇللاھى دەپ كەلمەيدۇ. نەسر پەقەت ئاللاھ تائالانىڭ بىۋاسىتە قول تىقىشى بىلەن، ئاللاھ تائالانىڭ ياردىمى بىلەن قولغا كەلگەن غەلىبە ۋە نۇسرەتلەر دېگەن مەنىدە. وما النصر إلا من عند الله العزيز الحكيم. إنما النصر من عند الله دېگەن ئايەت كېلىدۇ قۇرئاندا. پەقەت نۇسرەت، غەلىبە ئىنسانلارنىڭ پائالىيىتىگە باغلىق ئەمەس، ئىنسانلارنىڭ ئەقلىي ئىدراكىغا باغلىق ئەمەس، ئىنسانلارنىڭ سەۋەب قانۇنىيىتىگە، ئىنسانلارنىڭ ئېتىشىغا باغلىق ئەمەس، ئاللاھنىڭ قۇدرىتىگە باغلىق دېمەكتۇر. يەنى ساننىڭ كۆپ ياكى ئازلىقىغا ھەم باغلىق ئەمەس. وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم. پەقەت ياردەم پەقەت ئاللاھتىندۇر. ئاللاھ مۇتلەق غەلىبە قىلغۇچىدۇر. ئاللاھ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. دېگەن ئايەت كەرىمىدە دېگىنىدەك. بۇ سۈرىنىڭ ئىككىنچى بىر ئىسمىنى ۋەدىئ دەپ ئاتىغان. ۋەدىئ دېگىنى ۋىدالىشىش، ئەڭ ئاخىرقى بىر ۋىدالىشىش دېگەن مەنىدە بولۇپ، ئەينى زاماندا سۈرە ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ دۇنيادىن، ۋاقىتلىق دۇنيادىن مەڭگۈلۈك ھاياتقا، مۇئەققەت دۇنيادىن مۇئەببەت بىر ھاياتقا كۆچۈشىنىڭ سىگنالىنى بېرىدىغان بىر سۈرە بولغاچقا، دۇنياغا ۋىدالىشىش دېگەن ئىسىمنى ھەم بەرمەكتە. ئەزىز دوستلار، ھەر بىر باشلىنىشنىڭ تۈگىشى بولىدۇ. ھەر بىر تۇغۇلۇشنىڭ ئۆلۈمى بولىدۇ. تۇغۇلۇش قانداق ھەقىقەت بولغان بولسا، ئۆلۈم ئەنە شۇنداق ھەقىقەتتۇر. ھەرقانداق قىشنىڭ يېزى باھارى، باھارنىڭ يېزى يازنىڭ قىشى بولىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىسالەت ئامانىتىنى قولىغا ئالغاندىن كېيىن، رىسالەت ئامانىتىنى ئىنسانىيەتكە يەتكۈزگەن بولغاچقا، بۇ رىسالەت ئامانىتىنىڭ ھەم مەككىدە باشلانغۇچى بولغىنىدەك، مەدىنىدە ھەم ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ رىسالەت ئامانىتىنى كامالىيەتكە يەتكۈزۈشى ۋە ئېنىڭ ھەم بىر تۈگەنچىسى بولىدىغانلىقىدىن خەۋەر بەرمەكتە بۇ سۈرە. بۇ سۈرە قۇرئانى كەرىمنىڭ سۈرىلىرىنىڭ ئىچىدىن ئەڭ ئاخىرقى قېتىم چۈشۈرۈلگەن سۈرە ھېسابلىنىدۇ. سۈرە ھېسابىدا، ئەمما كەلىمە، جۈملە، ئايەت ھېسابىدا، «اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا» دېگەن سۈرە مائىدىنىڭ ئايىتى نازىل بولىدۇ. يەنە بىر رىۋايەتتە، «واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون» ئايەت ھېسابىدا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەڭ ئاخىرقى قېتىم نازىل بولغان ئايەتلەردىن ھېسابلىنىدۇ. ئۈچىنچى بىر ئىسمى سۈرىنىڭ «إذا جاء نصر الله» دەپمۇ ئاتىلىدۇ. سەھىھ بۇخارىي بۇ سۈرىنى ئىمام بۇخارىي ئۆزىنىڭ سەھىھ بۇخارىي كىتابىدا نەقىل قىلغىنىدەك، «إذا جاء نصر الله» دېگەن ئىسىم بىلەن ھەم ئاتايدۇ. بۇ سۈرە ھىجرىيەتنىڭ 7-يىلى نازىل بولدى دېگەنلەر مەۋجۇت. مەسىلەن، ئىبن ئابباس، قاتادە، ئىكرىمە قاتارلىق مۇپەسسىرلەر بۇ سۈرىنى ھىجرىيەتنىڭ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە بارغان ھىجرەت سەپىرىنىڭ، ھىجرەت تارىخىنىڭ، ھىجرەت شەرىپىنىڭ، ھىجرەت ئىبادىتىنىڭ 7-يىلى نازىل بولغان دەيدۇ. ئىبن ئابباس، قاتادە، ئىكرىمە. ئاللا ئۇلاردىن رازى بولسۇن. يەنى 7-يىلى تاقابۇل مۇۋاپىق كەلسە، يەنى ھۇنەيندىن قايتقان چاغدا، يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكىنىمىزدەك، نۇسرەتنىڭ پەقەت ئاللا تائالادىن بولىدىغانلىقى، ئىنسانلارنىڭ كۆپلۈكىدىن بولمايدىغانلىقى دېدۇق يا. يەنى ھۇنەين غازىتىدا 30 مىڭ كىشىلىك بىر ئىسلام ئەسكىرىنىڭ بىر قانچە مىڭ كىشىلىك ئەسكەردىن مەغلۇپ بولغانلىقى مانا بۇنىڭ دەلىلىدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى.» سەن ئۇلارنى ئۆلتۈرمىدىڭ، لېكىن ئاللا ئۇلارنىڭ جېنىنى ئالدى. سەن ئۇلارغا ئوق ئاتقىنىڭدا سەن ئاتمىدىڭ، ئاللا ئەلۋەتتىكى ئۆزى ئوقنى جايىغا تەگكۈزدى دېگەن ئايەتتە زىكىر قىلغىنىدەك. بەزى مۇپەسسىرلىرىمىز بۇ سۈرىنى زۇلھەججە، يەنى ھەججەتۇل ۋىدادا ئەڭ ئاخىرقى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەڭ ئاخىرقى قېتىملىق ھەجدە، ھەججەتۇل ۋىدا دېيىلىدۇ، ئەڭ ئاخىرقى قېتىملىق ھەجدە نازىل بولدى دېگەن مۇپەسسىرلىرىمىز ھەم مەۋجۇت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەججەتۇل ۋىدادىن كېيىن بىر رىۋايەتتە 55 كۈن، يەنە بىر رىۋايەتتە 60 كۈن ئۆمۈر كۆردى. مانا دەل بۇ سۈرە ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھەججەتۇل ۋىدادىن قايتقاندىن كېيىن، بەلكى ھەججەتۇل ۋىدادا نازىل بولدى دېگەن مۇپەسسىرلەر ھەم مەۋجۇت. «إذا جاء نصر الله والفتح» دەپ كېلىشى نېمە دېگەن گەپ بۇ؟ ئاللا تائالانىڭ ياردىمى كەلگەن ۋاقىتتا ۋە يەر شارى خاراكتېرىگە ئىگە ئىسلامىي پەتھىلەر، فۇتۇھاتلار كەلگەن ۋاقىتتا دېگەن بولدى. نېمە ئۈچۈن بۇ يەردە «إذا جاء»، «سيجيء»، پات پۇرسەتتە مۇشۇنداق كېلىدۇ دېمەستىن، كەلگەن ۋاقىتتا دەپ مازى ئىبارىتى بىلەن كەلدى دېگەندە، بۇ بىر ئىلاھىي مۆجىزىدۇر. ئىسلامنىڭ ئومۇملىشىشى مۇسۇلمانلارغا نىسبەتەن پۇتۇھاتلارنىڭ ئومۇملىشىشى، بۇ شەك-شۈبھە يوق بولىدىغان ئىش بولغاچقا، قۇرئانى كەرىمدە كەلگۈسىدە كېلىشى شۈبھە بولمىغان، شەك بولمىغان ئىشلارنى مازى ئىبارەت سۈرۈشى قۇرئانى كەرىمنىڭ ئۇسلۇبىدىندۇر. شۇنداقلا ئەرەب ئەنە شۇنداق ئىبارەت سۈرىدىغان ئۇسلۇبلاردىن. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە پات پۇرسەتتە ئاللانىڭ ياردىمى كېلىدۇ ۋە پات پۇرسەتتە مۇسۇلمانلارغا پۇتۇھاتلار كېلىدۇ دەپ، كەلگۈسى زامان پېئىلى ئىشلەتمەستىن، ئۆتكەن زامان پېئىلى ئىشلىتىش ئارقىلىق، «إذا جاء نصر الله والفتح» دەپ، جاء دېگەن مازى پېئىلنى، ئۆتكەن زامانغا دالالەت قىلىدىغان پېئىلنى ئىشلەتتى. «إذا جاء نصر الله»، ئاللانىڭ ياردىمى دېدى، «والفتح»، ۋە پەتھى كەلسە. پەتھى بۇ يەردە ئەلۋەتتىكى مەككىنىڭ پەتھىسى ئىكەنلىكىدە شەك-شۈبھە يوقتۇر. «إذا جاء نصر الله والفتح» دىكى پەتھى مەككىنىڭ پەتھى بولۇشىدۇر. يەنە بىر پەتھى بولسا خەيبەرنىڭ پەتھى بولۇشىدۇر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەيبەردە جەفەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ ئەنھۇ ھەبىشىستاندىن قايتقىنىغا توغرا كەلگەنلىكى ئۈچۈن، «أي الفتحتين أفرح، بقدوم جعفر أم بفتح خيبر؟» پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى. مەن ئىككى پەتھىنىڭ قايسىدىن خۇشال بولايمەنكى؟ قايسىدىن خۇشال بولسام بولدىكى؟ ئۇ ئىككى پەتھى قايسى ئىدى؟ بىرى جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ ھەبىشىستاندىن مۇسۇلمانلار بىلەن قايتىپ، رەسۇلۇللانىڭ ھۇزۇرىغا قوشۇلۇشى، ئىسلام ئەسكەرلىرىگە قوشۇلۇشى. ئىككىنچىسى بولسا خەيبەرنىڭ پەتھىسى دېگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. شۇنىڭدەك ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «إنا فتحنا لك فتحا مبينا». جەزمەن بىز ساڭا، ئەي پەيغەمبەر، ئوچۇق ئاشكارا بىر پەتھىنى ئاتا قىلدۇق دېگىنى ھەم شۇنىڭغا ئىشارەت ئىدى. ۋە شۇنداقلا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ «إنا فتحنا لك فتحا مبينا» دېگەن بۇ ئايەت ھۇدەيبىيەدىن قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەزرىتى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، «يا رسول الله، أهذا فتح من الله؟» يا رەسۇلاللا، بۇ تەڭسىز كېلىشىملەر بولدى بۇ، ھەممىمىزگە مەلۇم. ھۇدەيبىيەدە، ھۇدەيبىيە سۇلھىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى تەرەپ، ھەتتاكى رەسۇلۇللانىڭ ئىسمىنىڭ ئۆچۈرۈلۈشى، مۇھەممەدۇر رەسۇلۇللادىكى مۇھەممەد ئىبن ئابدۇللا دەپ يېزىلىشى، كاپىرلار تەرىپىدىن مۇسۇلمانلارغا كاپىرلار قايتىپ كەلسە قايتۇرۇپ بېرىلمەسلىكى، ئەمما مۇسۇلمانلار تەرىپىدىن كاپىرلار تەرەپكە قېچىپ كەتكەنلەرنى قايتۇرۇپ بېرىشى خاراكتېرىگە ئىگە، مانا مۇشۇنداق تەڭسىز بىر شەرتلەر ئاستىدا رەسۇلۇللانىڭ قايتىپ كەلگەنلىكى، قايتىپ كەتكەنلىكى، شۇنىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا «إنا فتحنا لك فتحا مبينا» دېگەن ئايەتنى چۈشۈرگەندە رەسۇلۇللا ئۇلارغا قىرائەت قىلغانلىقى. قىرائەت قىلىپ بەرگەندىن كېيىن ھەزرىتى ئۆمەر بۇ ئەھۋالنى بىلگەندىن كېيىن، «يا رەسۇلاللا، مانا مۇشۇنداق تەڭسىز كۆرۈنۈشتە، زاھىرىي جەھەتتە مۇسۇلمانلارنىڭ زەرىرىگە بولغان مانا مۇشۇنداق بىر كېلىشىملەرنىڭ ئۆزىنى سىز پەتھى دەپ بىزگە ئوقۇپ بېرىۋاتىسىز. ئۇ ئاللانىڭ پەتھىمۇ؟» دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «نەئەم يا ئۆمەر، ئەلۋەتتىكى شۇنداق يا ئۆمەر» دەپ جاۋاب بەرگەنلىكى. مانا بۇ يەردىكى پەتھى ھەم بىرىنچى خەيبەر پەتھىسىگە دالالەت قىلغان بولسا، ئىككىنچىسى پەتھى دېگەننىڭ مەنىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھۇدەيبىيەدە چۈشۈرگەندەك، «إنا فتحنا لك فتحا مبينا». بۇنى ھەم پەتھى دەپ ئاتىشى، «إذا جاء نصر الله والفتح» دىكى پەتھىنىڭ مەنىسى ئەنە شۇ. بۇ سۈرە، «إذا جاء نصر الله والفتح» دېگەن بۇ سۈرە مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىر زەپەر ئەخلاقىنى، غەلىبە ئەخلاقىنى ئۆگەتمەكتە. غەلىبە ئەخلاقىدىن بەس قىلماقتا. بارلىققا، بار ۋاقتىدا سەبرى قىلماقنىڭ تەس ئىكەنلىكى، كەمبەغەللىككە چىداشنىڭ مەجبۇرىي بولىدىغانلىقى، ئەمما قولغا بايلىق ئۆتكەندىن كېيىن، غەلىبە نۇسرەت ئۆتكەندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۇنىڭغا چىدىيالمايدىغانلىقى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە «إذا جاء نصر الله والفتح» دېگەن بۇ قىسقىغىنە سۈرىدە مۆمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىر ئەخلاق ئوتتۇرىغا قويغانلىقى، يەنى نۇسرەت ئەخلاقى، زەپەرلىك ئەخلاقى، كۈچلۈكلۈك ئەخلاقى، غەلىبە ئەخلاقى. ئەي مۆمىنلەر، سىلەر غەلىبە قىلغان چاغدا قانداق ئەخلاقتا بولۇشۇڭ لازىم؟ زەپەر تاپقان چاغدا قانداق ئەخلاقتا بولۇشۇڭ لازىم؟ سىلەر ئىشقىلىپ كۈچلۈك بولغان چاغدا قانداق ئەخلاقتا بولۇشۇڭ لازىم؟ نېمە ئۈچۈن؟ ئەزىز قېرىنداشلار، بۇ بەك مۇھىم. چۈنكى ئىنسان يۇقىرىدا دېگىنىمىزدەك، يوق ۋاقىت چاغدا، بىر نەرسە يوق چاغدا ئەخلاقلىق بولىدۇ. ئەسلى بىر نەرسە يوقلاق چاغدا ئەخلاقلىق بولۇش ئەخلاقلىق ئەمەس، بىر نەرسە بار چاغدا ئەخلاقلىق بولالىسا، قۇرئاننىڭ بىزگە ئۆگەتكەن ئەخلاق تەرىپى بۇ. بىر ئىنسان مەغلۇپ بولغان چاغدا ئەلۋەتتىكى ئەخلاقلىق، ئەمما غەلىبە قىلغاندىن كېيىن ئەخلاقسىز. بىر ئىنسان كەمبەغەل بولغان چاغدا ئەخلاقلىق، باي بولغاندىن كېيىن ئەخلاقسىز. بىر ئىنسان پۇقرا بولغان چاغدا ئەخلاقسىز، ئەخلاقلىق، باشلىق بولغاندىن كېيىن ئەخلاقسىز. بىر ئىنسان كەمبەغەل چاغدا ئەخلاقلىق، باي بولغاندىن كېيىن ئەخلاقسىز. بىر ئىنسان بىر ئىنسانغا ھاجىتى چۈشكەن چاغدا ئەخلاقلىق، ھاجىتىنى رېۋا قىلغاندىن كېيىن ئەخلاقسىز. بىر ئىنسان كادىر بولماس چاغدا، ئەمىر بولماس چاغدا، قوماندان بولماس چاغدا ئەخلاقلىق، ئەمما ئەمىر بولغاندىن كېيىن، قوماندان بولغاندىن كېيىن، ئارقىسىدا ئەسكەرلىرى بولغاندىن كېيىن ئەخلاقسىز. بىر ئىنسان يانچۇقىدا پۇل يوق چاغدا، غېرىبسىنغان چاغدا ئەخلاقلىق، يانچۇقىدا 2-4 تەڭگە پۇل بولغاندىن كېيىن ئەخلاقسىز. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كىچىككىنە قىسقىغىنە سۈرىدە ئىنسانغا نىسبەتەن ھەقىقىي ئەخلاقلىقنىڭ كەمبەغەل ۋاقتىدا ئەمەس، باي ۋاقتىدا ئاشكارا بولىدىغانلىقى، ھەقىقىي ئەخلاقنىڭ مەغلۇپ بولغاندا ئەمەس، غەلىبە قىلغان چاغدا ئاشكارا بولىدىغانلىقى، ھەقىقىي ئەخلاقنىڭ ئاجىز ۋاقتىدا ئەمەس، كۈچلۈك ۋاقتىدا ئاشكارا بولىدىغانلىقى، ھەقىقىي ئەخلاقنىڭ مەمۇر ۋاقتىدا ئەمەس، ئەمىر ۋاقتىدا، قوماندان بولغان چاغدا ئاشكارا بولىدىغانلىقى، ھەقىقىي ئەخلاقنىڭ موھتاج بولغان چاغدا ئەمەس، باشقىلار ئۇنىڭغا موھتاج بولغان چاغدا ئاشكارا بولىدىغانلىقىدىن ئىبارەت بۈيۈك بىر ئىسلامىي ئەخلاقنى، نۇبۇۋۋەتكە مەنسۇپ بولغان، رىسالەتكە مەنسۇپ بولغان، پەيغەمبەرلەرگە مەنسۇپ بولغان ۋە جۈملىدىن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەنسۇپ بولغان بىر غەلىبە، نىجاتلىق، نۇسرەت ئەخلاقىنى ئۆگەتمەكتە. شۇڭا بىز كۆرىمىز، نۇرغۇن ئەخلاقلىق ئىنسانلارنى كۆرىمىز. كەمبەغەل چاغدا ئەخلاقلىق، موھتاج بولغان چاغدا ئەخلاقلىق، ئاز چاغدا ئەخلاقلىق، ئاجىز چاغدا ئەخلاقلىق، يانچۇقىدا پۇل يوق چاغدا ئەخلاقلىق، باشقىلارنىڭ ئالدىغا يالۋۇرۇپ كەلگەن چاغدا ئەخلاقلىق. ئەمما ئۇ كۆرۈكتىن ئۆتتىمۇ، ئۇنىڭدا ئەخلاقتىن ئەسەر يوق. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ يەردە غەلىبىنىڭ ئەخلاقىنى ئۇقتۇرماقتا. كۆرمەيۋاتامدۇق، ئەزىز قېرىنداشلار؟ كاپىرلارنى دېمەيلى. كاپىرلارغا غەلىبە قىلغاندىن كېيىن ئۇنىڭدىكى بولغان ئەخلاقسىزلىقنى دېمەيلى. مۇئمىن مۇۋەھھىدلەردە، مۇجاھىدلاردا دۇنيانى پەتھى قىلغاندىن كېيىن، زېمىننى پەتھى قىلغاندىن كېيىن، قولىغا بىر نەرسە چىققاندىن كېيىن، ئۆزىنىڭ قول ئاستىدىكى مۇئمىن مۇۋەھھىد قېرىنداشلىرىغا قىلىۋاتقان ئەخلاقسىزلىقىغا قارىغىنىمىزدا، ئەلۋەتتىكى، بۇ ئايەتنىڭ مەزمۇنىنى، بۇ سۈرىنىڭ بىزگە قىلىۋاتقان خىتابلىرىنى ئەلۋەتتە ياخشى چۈشىنىۋالالايمىز. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۈرىدە دېمەكتىكى، غەلىبە، نۇسرەت ئەخلاقتىن ئايرىلسا، غەلىبە، نۇسرەت ئەخلاقتىن ئايرىلسا، ئۇ غەلىبىنىڭ غەلىبە بولمايدىغانلىقى. تەكرار دەيمەنكى، غەلىبە ۋە نۇسرەت ئەخلاقتىن ئايرىلسا، ئۇ غەلىبىنىڭ غەلىبە ھېسابلانمايدىغانلىقى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھېكايە قىلغان بىر ئايەت يادىمغا كەلدى. يېرى مۇشۇ بولغانلىقى ئۈچۈن ئوقۇپ ئۆتۈپ كېتەي. حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. سۇلايمان پەيغەمبەر ھەممىمىزگە مەلۇم. سۇلايمان پەيغەمبەر ئەسكەرلىرى بىلەن چىقىۋىدى. بىر ۋادىغا كەلدى، چۈمۈلە ۋادىسىدىن بولغان بىر ۋادىغا. چۈمۈلەنىڭ باشلىقى شۇنداق دېدىكى، ئەي چۈمۈلە، سىلەرنىڭ ئۇۋاڭلارغا كىرىڭلار. سۇلايمان ئەسكەرلىرى كېلىۋاتىدۇ. سۇلايمان ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى كېلىۋاتىدۇ-دە. لا يحطمنكم سليمان وجنوده. سۇلايمان ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى، وهم لا يشعرون، سىلەرنى سەزمەستىن، بىلمەستىن دەسسەپ سالمىسۇن. بىزنىڭ ئەڭ مۇھىم بولغىنى بۇ يەردە سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەخلاقى. چۈمۈلە دەۋاتىدۇكى، سۇلايمان ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى سىلەرنى بىلمەستىن دەسسەپ سالمىسۇن. نېمە دېگەن بولدى بۇ؟ سۇلايمان ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى بىلگەن تەقدىردە، بىلمەستىن دېگىنى، بىلگەن تەقدىردە چۈمۈلەنى دەسسىمەيدىغانلىقى. ئۇ قەدەر پۇتۇھاتكار، ئۇ قەدەر كۈچكە ئىگە، ئۇ قەدەر قۇۋۋەتكە ئىگە، ئۇ قەدەر سەلتەنەتكە ئىگە سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت پادىشاھ ۋە ئۇنىڭ ئەسكەرلىرىنىڭ بىلگەن تەقدىردە چۈمۈلەگىمۇ ئازار بەرمەيدىغانلىقى، چۈمۈلەنىمۇ دەسسىمەيدىغانلىقىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى بۇ ئايەت كەرىمە ئوتتۇرىغا قويماقتا. دەل بۇ سۈرە ھەم ئىسلامىي مۇزەپپەرنىڭ، ئىسلامىي زەپەرنىڭ، ئىسلامىي ئەخلاقنىڭ قانداق بولىدىغانلىقىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويماقتا. دېمەك، سۇلايمان ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى بىلسە چۈمۈلەنىمۇ دەسسىمەيدىكەن. دېمەك، ئاللا بىلەن ئالاقىسى بولغان بىر پادىشاھلىق، ۋەھيى بىلەن بولغان ئالاقىسى بار، ۋەھيى بىلەن ئالاقىسى بولغان بىر پادىشاھلىق، سەلتەنەت، سۇلتانلىقنىڭ ئەخلاقلىق بىر كۈچ بولىدىغانلىقى، ئەخلاقلىق بىر غەلىبە بولىدىغانلىقى، ئەخلاقلىق بىر قۇۋۋەت بولىدىغانلىقى، ئۇ شۇ يەرگە يېتىدىغانلىقىكى، چۈمۈلەنىمۇ بىلىپ تۇرۇپ دەسسىمەيدىغانلىقىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويماقتا قۇرئان ۋە ئۇلۇغ سۈرىمىز إذا جاء نصر الله والفتح. ئەگەر بىر زەپەر، ئەگەر بىر غەلىبە ئەخلاقتىن ئۇزاق بولغىنىدا، ئۇ غەلىبە غەلىبە ئەمەس، بۇزغۇنچى، باسقۇنچى، قاراقچىدىن ئىبارەتتۇر. بۇ سۈرە شۇنداقلا إذا جاء نصر الله والفتح، فەتھىدىن بەس قىلماقتا. نېمە فەتھى؟ ئەسلى فەتھى يۇقىرىدا إنا فتحنا لك فتحا مبينا دېگەن ئايەت كەرىمىدە تىلغا ئېلىنغىنىدەك، ئەسلى پەتھىنىڭ جۇغراپىيەلىك ئورۇنلارنىڭ پەتھىسى ئەمەس ئىكەنلىكى، يەرلەرنىڭ پەتھىسى ئەمەس ئىكەنلىكى، زېمىنلارنىڭ پەتھىسى ئەمەس ئىكەنلىكى، ھەقىقىي پەتھىنىڭ قەلبى پەتھى ئىكەنلىكى، يۈرەك پەتھىسى ئىكەنلىكى، ئىنسانلارنىڭ ئىچكى دۇنياسىنى، روھىيەت دۇنياسىنى پەتھى قىلىشنىڭ ھەقىقىي پەتھى ئىكەنلىكىنى بۇ سۈرە تىلغا ئالماقتا. بۇ سۈرە ئۆزى 1400 يىل ئىلگىرى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نۇسرەت ئەخلاقى، پەتھى ئەخلاقى ۋە نۇسرەتنىڭ مەنىسى، پەتھىنىڭ ھەقىقىي مەنىسىنى تەلىم بېرىش بىلەن بىرگە، ئۆزى 1400 يىل ئىلگىرى نازىل بولغان بولسىمۇ، بۈگۈنگە سالام قىلغان، بۈگۈننىڭ خەۋىرىنى بەرگەن، بۈگۈندىن ئىبارەت بولغان ئىسلام ئىستىقبالىنىڭ، مۇسۇلمانلار ئىستىقبالىنىڭ خەۋىرىنى بەرگەن مۆجىزىۋى بىر سۈرىدۇر. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سۈرىدە ئۆز ئىچىگە ئالغان مەنالارغا ئىشەنگەن ئىدى. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. سەن ئەي پەيغەمبەر، ئىنسانلار ئاللاھنىڭ دىنىغا پەۋج-پەۋج بولغان ھالەتتە كىرگىنىنى كۆرگىنىڭدە. كۆرگىنىڭدە دېگىنى شۇنداق بولىدۇ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. يەنى سېنىڭ بۇ دىنىڭغا ئىنسانلار جامائەت-جامائەت بولغان ھالەتتە، قىتئە-قىتئە بولغان ھالەتتە، قەبىلە گۇرۇھ-گۇرۇھ بولغان ھالەتتە كىرىدۇ دېمەكچى ئىدى. ورأيت الناس. كۆردۈڭ سەن دېدى. مازى ئىبارىسى دېدى. شۇنداق كىرىدۇ يەنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەتلىرىگە چىن قەلبىدىن ئىشەنگەن ئىدى. ئىمان ئېيتقان ئىدى. ئىمان ئېيتقان ئىدىكى، ئۇنىڭ ئۈچۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەيدىغانغا يوق، خەندەق غازىتىدا ئۆزلىرىنىڭ قورساقلىرىغا تاش تېڭىۋالغان ھالەتلەردە دېگەن گېپى شۇ ئىدىكى، پات پۇرسەتتە روما ۋە قۇستانتىنىيە ئازاد بولىدۇ. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاچلىق ھالەتتە ئۆزلىرىنىڭ قورساقلىرىغا تاش تېڭىۋاتقان ھالىتىدە بازغانلارنى تاشقا ئۇرغىنىدا، ئاللاھۇ ئەكبەر، خەرىبەت خەيبەر. ئاللاھۇ ئەكبەر، خەيبەر خاراب بولدى، خەيبەر پەتھى بولدى. ئاللاھۇ ئەكبەر، مېنىڭ كۆزلىرىمگە روما ۋە پارسلارنىڭ سارايلىرى كۆرۈنمەكتە. پات پۇرسەتتە ئۇ پەتھى بولىدۇ، دېگەنگە ئوخشىغان جەزمىي جۈملىلەر بىلەن، جەزمىي مۆجىزىۋى جۈملىلەر بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەۋەر بەرگەن ئىدى. مانا بۇ ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ «إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا» دېگەن ئايەتكە مۇھەممەدىيگە مەنسۇپ بولغان بىر ئىمانى ئىدى. ئەمەلىيەتتە شۇنداق بولغان ئىدى. ئامۇل ۋۇفۇد دەيدىغان يىللاردا ئەلچىلەردىن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەلچىلەر كەلگەن ئىدى. ئۆزىنىڭ ئىسلامنى قوبۇل قىلغانلىقىنى خەۋەر بەرگەن مەكتۇپلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 23 يىل جەريانىدا خەلىپىلەر، خەلىپە بولغان تارىخىنى ھېسابلىساق، 50 يىل قالماي ئىسلام يەر شارىنىڭ ئۈچتىن بىر قىسمىنى ئىگىلىگەن بولسا، بىر ئەسىر قالماي، 100 يىللىق قالماي يەر شارىنىڭ يېرىمىنى ئالغان ئىدى. مانا بۇ پەتھى ئىدى. ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ قىسقىغىنە سۈرىدە «نەسرۇللاھى ۋەل فەتھۇ»، ساڭا ئاللانىڭ ياردىمى كېلىدۇ ۋە پۇتۇھاتلار كېلىدۇ، ئى مۇھەممەد، دەپ خەۋەر بەرگەن خەۋەردىكى ئەمەلىي ئەھۋال ئىدى. بىز پەتھىنىڭ مەنىسى جۇغراپىيىلىك ئورۇنلارنىڭ پەتھىسى ئەمەس، قىتئەنىڭ پەتھىسى ئەمەس، زېمىننىڭ پەتھىسى ئەمەس، بىرەر بىر ۋىلايەتنىڭ پەتھىسى ئەمەس. بۇ پەتھىنىڭ ئەسلى مەنىسى، ھەقىقىي مەنىسى قەلبلەرنىڭ، يۈرەكلەرنىڭ، روھلارنىڭ پەتھى بولۇشى دېگەن ئىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن ئەبۇ بەكرى 2.5 يىل خەلىپە بولدى. ئېنىڭدىن كېيىن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ خىلاپەتكە ئولتۇردى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇنىڭ قوماندانلىرى ھازىرقى قاتار بەھرەيننىڭ دېڭىزلىرى ئارقىلىق فارسلارغا ئۇزىغان ئىدى. ئەلائىل ھادرامى ئىسىملىك ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ قوماندىنى بەھرەيننى پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ ئاھ، ئاھ دېگەن ئىدى. نېمىشقا؟ چۈنكى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ قەلبىدىكى پەتھى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەلبىدىكى پەتھى ئىدى. ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ زېھنىيىتىدىكى، پىكىردىكى، تەسەۋۋۇردىكى پەتھى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا «إنا فتحنا لك فتحا مبينا» دىكى ئەسلى پەتھىنىڭ يۈرەك پەتھى ئىكەنلىكى تەسەۋۋۇرى ئىدى. شۇڭا ئەلائىل ھادرامىدىن ئىبارەت بولغان بىر قوماندان بىر شەھەرنى ئازاد قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ قوماندانغا «ياخشى، يارايسەن، پەتھىكار قوماندان» دېمەستىن، «ئاھ» دېيىشى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ بىر نەرسىنى ئويلىغانلىقى ئىدى. ئۇ يەر، ئۇ زېمىن، ئۇ يەر شارى پەتھى بولغان بولسىمۇ، ئۇ پەتھى قىلىنغان ئىنسانلارنىڭ، پەتھى قىلىنغان جۇغراپىيەدىكى ئورۇندىكى ياشاۋاتقان ئىنسانلارنىڭ روھى، مەنىۋىيىتى، ئۇلارنىڭ يۈرىكى ئىسلام بىلەن تونۇشمىغان ئىدى. ئىسلام بىلەن ئېچىلمىغان ئىدى. ئىمان نۇرى بىلەن، ۋەھىي نۇرى بىلەن ئېچىلمىغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۇ كىشىنى مۇكاپاتلىغاننىڭ ئورنىغا، «ئاجايىپ بولدى بۇ ئىش، ھەي، ئاجايىپ بولدى بۇ ئىش» دېگەن ئىدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. شۇنىڭدەك ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ يەنە ئۆمەر ئىبن ئاس رازىياللاھۇ ئەنھۇ مىسىرغا كىرىشنى، مىسىرگە ئەسكەرىي ھۇجۇم باشلاشنى مەقسەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ ئەنھۇغا مەكتۇپ يوللىغان. مەكتۇبى دېگەنكى، شۇ مەكتۇبۇمنى ئاچماستىن مىسىرغا يۈرۈش قىلما. ئۆمەر ئىبن ئاس ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ غەرىزىنى، ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ پىكرىنى، ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ تەسەۋۋۇرىنى بىلگەچكە، خەتنى ئالغاندا يانچۇقىنى قويۇپ تۇرۇپ، يانچۇقىدا قويۇپ تۇرۇپ ئاچماستىن ھۇجۇم باشلاپ، ئىسكەندەرىيەگە كەلگەندىن كېيىن، غەلىبە قىلغاندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن خەتنى ئاچقان. نېمىشقا؟ چۈنكى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ تەسەۋۋۇرىنى، پىكرىنى بىلگەنلىكى ئۈچۈن. چۈنكى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ پىكىر تەسەۋۋۇرى نېمە ئىدى؟ ئەسلى پەتھى ئىنسانلارنىڭ قەلبىنى پەتھى قىلىش ئىدى. ئىنسانلارنىڭ يۈرىكىنى پەتھى قىلىش ئىدى. چۈنكى ئىنسانلارنىڭ يۈرىكى پەتھى بولماستىن، ئىنسانلارنىڭ روھىيەت دۇنياسى ئىمان، ئىسلام بىلەن پەتھى بولماستىن، جۇغراپىيىلىك ئورۇن پەتھى بولسا، ئۇ ئىنسانلار يەنە ئۆزىنىڭ بۇتىنى، ئۆزىنىڭ خىيالىنى، ئۆزىنىڭ قانۇنىنى، ئۆزىنىڭ سىستېمىنى يەنە قويغان بولاتتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مەككىدىكى 365 بۇتنى مەككە پەتھى بولغان كۈنى ئېنىڭدىن كېيىن گۇمران قىلغان ئىدى. نېمىشقا؟ چۈنكى 365 بۇتنى چېقىش بىلەن، ئۇنى گۇمران قىلىش بىلەن مەسىلە بولمايتتى. ئۇ پەتھى ئەمەستى. ئەۋۋەل رەسۇلۇللا ئىنسانلارنىڭ قەلبىدىكى، ئېتىقادىدىكى، روھىيەت دۇنياسىدىكى ئەۋۋەل قۇلچىلىقتىن ئىبارەت بولغان، قۇلنى قۇل قىلىشتىن ئىبارەت بولغان، قۇلغا قۇل بولۇشتىن ئىبارەت بولغان بۇ بۇتنى چاققان ئىدى ئىسلام ئارقىلىق، ئىمان ئارقىلىق، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا ئارقىلىق. دەل ئۇلار ئىسلام ئارقىلىق پەتھى بولغاندىن كېيىن، ئۇلارنىڭ قەلبى تەۋھىد ئارقىلىق پەتھى بولغاندىن كېيىن، دېمەك، پەيغەمبەر پەيغەمبەر بولۇپ 22 يىلدىن كېيىن، ئېنىڭدىن كېيىن مەككىدىكى بۇتلارنى چاققان ئىدى. نېمە ئۈچۈن ئۆمەر ئىبن ئاسقا ئۇنداق خەت يازغان ئىدى ئۆمەر ئىبن خەتتاب؟ چۈنكى جۇغراپىيەلىك ئورۇنلار ئىسلاملاشمىسۇن. ئىسلام جۇغراپىيەلەشسۇن. يەنى دېمەك، ئۇ يەردە ئۇ جۇغراپىيەلىك ئورۇن پەقەت پەتھى بولدى دېگەن نامنى ئالمىسۇن-دە، شۇ جۇغراپىيەلىك ئورۇندا ياشاۋاتقان ئىنسانلار مەنىۋى جەھەتتە، روھىيەت جەھەتتە ئىسلام ئىماننى قوبۇل قىلىش ئارقىلىق، چۈشىنىش ئارقىلىق ئېنىڭدىن كېيىن پەتھى بولسۇن دېمەكچى ئىدى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ. شۇنىڭدەك ئەزىز دوستلىرىمىز، ئىسلام تارىخىغا قارايدىغان بولساق، ئىسلام تارىخىدا مۇجاھىدلار ئۆز ۋاقتىدا بىردە بىر ئەسىر قولىغا چۈشكەن تەقدىردە، ئۇ ئەسىرگە ياخشى مۇئامىلە قىلىپ، ئېلىپ كېلىپ ئۇلارغا دەيتتىكى، سىز ئىسلامنى قوبۇل قىلامسىز؟ ئىسلامنى چۈشەندۈرگەندىن كېيىن ئۇلارغا، ياكى جىزيە تۆلەش ئارقىلىق ئۆزىڭىزنىڭ دىنىدا، خىرىستىيان بولسىڭىز خىرىستىيانلىقتا، يەھۇدىي بولسىڭىز يەھۇدىيلىقتا قالامسىز؟ شۇ تەلەپنى ئوتتۇرىغا قويغان چاغدا، ئەگەر بىردە بىر ئەسىر، ئۇلارنىڭ قولىغا چۈشكەن ئەسىر، ئۇ خىرىستىيان بولسۇن، يەھۇدىي بولسۇن، ئۇ ئەسىر، مەن ئىسلامنى قوبۇل قىلىمەن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانى قوبۇل قىلىمەن، بۇ توغرا دىن، توغرا ئېتىقاد، تەبىئىي بىر دىن، قۇلغا قۇل بولمايدىغان، قۇلنى قۇل قىلمايدىغان، ھەقىقىي ھۆرلۈكنىڭ مەناسى ئېنىڭدا ئىپادىلىنىدىغان بىر دىن بولغانلىقى ئۈچۈن بۇنى قوبۇل قىلىمەن دېسە، ئىسلام ئەسكەرلىرىنىڭ ھەممىسى ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېگەن سادانى ياڭرىتاتتى. ئىسلام ئەسكەرلىرىنىڭ ئىچىدە ئاللاھۇ ئەكبەر دېگەن سادالار ياڭرايتتى. نېمىشقا؟ بىر ئىنسان لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ، ئىسلامنىڭ، ئىماننىڭ، تەۋھىدنىڭ شەرىپىگە مۇشەررەپ بولغانلىقى ئۈچۈن، جەننەتنىڭ يولىنى تۇتقانلىقى ئۈچۈن، بىر ئىنسان جەننەتكە ماڭدى دېگەن بولغانلىقى ئۈچۈن. ئەمما بىردە بىر قولغا چۈشكەن ئەسىر، بىردە بىر قولغا چۈشكەن ئەسىر، مەن ئىسلامنى قوبۇل قىلالمايمەن، ئۆزۈمنىڭ دىنىدا قالىمەن، جىزيە تۆلەپ ياشايمەن دېسە، ئىسلام ئەسكەرلەرنىڭ ھەممىسىنىڭ باشلىرى يەرگە چۈشۈپ كېتەتتى. ئۇھسىناتتى. خورسىناتتى. كاشكى ئۇ ئىماننى قوبۇل قىلغان بولسا دېگەنلىكى ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن مەن بۇنى دېيىشىمدە بۈگۈنكى كۈندىكى ئىسلام پەتىكارلىرىغا، مۇجاھىدلارغا، ئىسلام قوماندانلىرىغا، ئاللا يولىدا خىزمەت قىلغانلارغا نىسبەتەن بىر ئەسلەتمە بولسۇن ئۈچۈن بۇنى دەپ قويدۇم. بىز بۈگۈن، ئەزىز دوستلار، بىر ئىنسانلارنىڭ ئىسلامىنى ئاڭلىغىنىمىزدا، ساھابىلار، بۇرۇنقى ئىسلام ئەسكەرلىرى، ئىسلام لەشكەرلىرى قانداق خوش بولغان بولسا، بىر ئىنساننىڭ ئىمانى دۇنياغا تەڭدۇر. بەلكى دۇنيادىن قىممەتلىكتۇر. بىر ئىنساننىڭ ئىسلامنى قوبۇل قىلماسلىقى بىزنى ئەنە شۇ ساھابىلارنى غەم-ئەندىشىگە سالغاندەك غەم-ئەندىشىگە سېلىش لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا خەيبەردە، ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ شېئىر ئوقۇغان چاغدا، دۈشمەنلەرنىڭ سېپىللىرىنى بۆسۈپ تاشلايمەن، ئۇلارنى يەنجىپ تاشلايمەن دەپ ئاتلىرىنى چاپتۇرۇپ، ئەنە شۇنداق قىلىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا نىسبەتەن شۇنداق دېگەنكى، ئەي ئەلى، چوڭ گەپ قىلما. ئەي ئەلى، سەن، سېنىڭ قولۇڭ ئارقىلىق بىر ئىنسان توغرا يولغا باشلانسا، توغرا يولغا مېڭىپ قالسا، ئىسلامنى قوبۇل قىلىپ قالسا، ساڭا نىسبەتەن قىزىل تۆگىدىن ياخشى. يەنە بىر رىۋايەتتە دۇنيا ۋە ما فىھادىن ياخشى دېگەن ئىدى. ئۇنىڭ ئۈچۈن بىز بىر ئىنساننىڭ بولسا تەۋھىد بىلەن شەرەپلىنىپ جەننەتكە كىرىش ئۈچۈن خۇشاللىنىشىمىز، بىر ئىنساننىڭ ئىسلام بىلەن شەرەپلەنمەستىن ئۆزىنىڭ دىنىدا قېلىشىغا نىسبەتەن غەم-قايغۇدا بولۇشىمىز، بۇ بىز ئۈچۈن مۇھىم. ئەمما بۈگۈن بىز پەتھىنىڭ نېمە ئىكەنلىكىنى، غەلىبىنىڭ نېمە ئىكەنلىكىنى، غەلىبىنىڭ ئەخلاقىنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن مەقسىتىمىز ئادەم ئۆلتۈرۈش، ئىنسانلارنى جەھەننەمگە يولغا سېلىش. ئىسلامنىڭ مەقسىتى بۇ ئەمەسكى، ئىنسانلارنى جەھەننەمگە يولغا سېلىش ئەمەس، بىردە-بىر ئىنساننى جەھەننەمدىن قۇتقۇزۇپ، جەننەتنىڭ يولىغا باشلاشتۇر. ئۇنىڭ ئۈچۈن «إذا جاء نصر الله والفتح» دىكى فەتھىنىڭ ئەسلى جۇغراپىيەلىك ئورۇنلارنى پەتھى قىلىش ئەمەس، يۈرەكلەرنى پەتھى قىلىش، روھلارنى، قەلبلەرنى، ئىچكى دۇنياسىنى ئىسلام، تەۋھىد ئارقىلىق پەتھى قىلىشنىڭ ئەسلى پەتھى ئىكەنلىكىنى مانا بۇ تارىختىن بىلىۋالالايمىز. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. يۇقىرىدا دېگىنىمدەك، بۇ ئۈچ ئايەتتىن تەركىب تاپىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، إذا جاء نصر الله والفتح. ئەي پەيغەمبەر، ساڭا ئاللاھنىڭ ياردىمى ۋە فەتھى كەلگىنىدە، ورأيت الناس، ھالبۇكى سەن، يدخلون في دين الله أفواجا، ئاللاھنىڭ دىنىغا ئىنسانلارنىڭ جامائەت-جامائەت بولغانلىقىنى كۆرگىنىڭدە، قانداق قىلغىن؟ يۇقىرىدا غەلىبە ئەخلاقىدىن، ئىسلام ئەخلاقىدىن، نىجاتلىق ئەخلاقىدىن بەھس قىلىدۇ دېدۇق. قانداق قىلغىن؟ فسبح بحمد ربك واستغفره. سەن سېنىڭ رەببىڭغا ھەمد ئېيتقىن. سېنىڭ رەببىڭغا ھەمد ئېيتماقلىق بىلەن تەسبىھ ئېيتقىن. واستغفره، ۋە ئۇ رەببىڭغا مەغپىرەت تەلەپ قىلغىن. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ رىسالەتنىڭ بىر باشلانغۇچى بولغىنىدەك، ئۇ رىسالەتنىڭ چېكىگە يېتىدىغانلىقى، غەلىبە نۇسرەتنىڭ يۇقىرىدا دېگىنىمىزدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كېلىدىغانلىقى ۋە دېگىنىمىزدەك جامائەت، جامائەت، گۇرۇھ، گۇرۇھ ئەلچىلەرنىڭ، رەسۇللارنىڭ دىنىنى قوبۇل قىلىدىغانلىقى. يەنى دېمەك، بۇ ئاز ۋە ئاجىز بىر باشلىنىشنىڭ كۈچلىنىپ چېكىگە يېتىدىغانلىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دېگىنىدەك، بۇ مېنىڭ ئىشىم، نەدە كۈندۈز بولسا، نەدە كېچە بولسا، شۇ يەرگە يېتىدۇ، دەپ ئىپادە قىلغاندەك، بۇ دىننىڭ نەدە كېچە، نەدە كۈندۈز بولغان بولسا، شۇ يەرگە يېتىدىغانلىقى. بۇنىڭدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەۋەر بەردىكى، بۇ ئاشۇنداق چېكىگە يېتىدۇ. ئەمما ھەر بىر باشلىنىشنىڭ چوڭىيىشى، غەلىبە قىلىشى ئەڭ چوققىسى بولغاندەك، شۇ چوققىغا يەتكەندىن كېيىن ھەم بىر يۆتكىلىش بولىدۇ. ئارقىغا قايتىش بولىدۇ. يەنى، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، خۇددى سىزنىڭ ۋەزىپىڭىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. سىز دارۇل فانادىن دارۇل باقاغا كۆچىسىز دېگەن بىر ئىشارەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە بەرمەكتە. ئەڭ ئوخشاشكى، ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ بۇنى ئوتتۇرىغا چىقارغاندەك. بۇ ئايەت چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە يۇقىرى دېگەندەك، ھەججەتۇل ۋىدادا يا بولمىسا ھۇدەيبىيەدە، ياكى ھۇنەيندە چۈشكەنلىكى تىلغا ئېلىنغاندا، ساھابىلار بۇ سۈرە چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە خۇشال بولغانلىقى. نېمىشقا؟ بۇ يەردە ئاللانىڭ ياردىمىنىڭ كېلىدىغانلىقى، پۇتۇھاتلارنىڭ بولىدىغانلىقى، ئىنسانلار ئاللانىڭ دىنىغا جامائەت-جامائەت بولغان ھالەتتە كىرىدىغانلىقىدىن خەۋەر بەرگەچكە، ساھابىلارنىڭ بۇ توغرىدا خۇشال بولغانلىقى. ئەمما رەسۇلۇللانىڭ بىلگەنلىكى، نۆۋەتتە ئەلامىل ئۇممە، يەنى بۇ ئۈممەتنىڭ بايرىقى بولغان، بۇ ئۈممەتنىڭ ئەڭ بۈيۈكى بولغان ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇنىڭ بۇ ئايەتتىن باشقا بىر نەرسىنى چۈشەنگەنلىكى، ئۇنىڭ يىغلىغانلىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاخىرقى كۈنلىرى يېتىپ كەپتۇ. ئاخىرقى ۋىدالىرى يېتىپ كەپتۇ. ئاخىرقى نەپەسلىرى يېتىپ كەپتۇ دەپ قايغۇرغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. دېمەك، بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەپتىكى، ھەر باشلىنىشنىڭ بىر تۈگەنچىسى بولىدۇ. ھەر يازنىڭ بىر قىشى، ھەر قىشنىڭ بىر باھارى بولىدۇ. ھەر باھارنىڭ يېزى، يازنىڭ قىشى بولىدۇ. ئاللا تائالانىڭ دېگىنىدەك، «وتلك الأيام نداولها بين الناس». بىز كۈنلەرنى ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا ئەنە شۇنداق تاناۋۇل قىلىپ تۇرىمىز. ئايلاندۇرۇپ تۇرىمىز، ئۆزگەرتىپ تۇرىمىز دېگەندەك. يۇقىرىدا غەلىبە ئەخلاقىدىن خەۋەر بېرىدۇ دېدۇق. ئاللا تائالا بۇ يەردە ساڭا شۇنداق نۇسرەت كەلسە، غەلىبە كەلسە، ئىنسانلارنى ئاللانىڭ دىنىغا جامائەت-جامائەت بولغان ھالەتتە كىرىدىغانلىقىنى كۆرسەڭ، قانداق قىلغىن؟ بۇ غەلىبە مەندىن كەلدى، تىرىشچانلىقىمدىن كەلدى، ئەقلىمدىن كەلدى، ئىدراكىمدىن كەلدى، ئەسكەرلىرىمنىڭ كۆپلۈكىدىن كەلدى، يا بولمىسا مېنىڭ ئىستراتېگىيەلىك پىلانلىرىمدىن كەلدى دېمەستىن، ياردەمنىڭ ئاللاھتىن بولىدىغانلىقىنى، بۇ ئاللاھنىڭ قانۇنىيىتى ئىكەنلىكىنى ۋە كەمتەرلىك بىلەن غەلىبىنىڭ ئاللاھقا قايتۇرىدىغانلىقىنى ۋە بۇ غەلىبە تۈپەيلىدىن پىكىرنى، تەسەۋۋۇرنى، زېھنىيەتنى توغرا قىلىش ئارقىلىق، ئەلھەمدۇلىللا دەپ ئاللاھقا تەسبىھ ئېيتىشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە ئۇقتۇرۇۋاتىدۇ. ئۇممۇ سەلەمە رازىياللاھۇ ئەنھۇ ئانىمىزنىڭ رىۋايەت قىلىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، «إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره» دېگەن ئايەت چۈشكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «سبحان الله وبحمده، سبحان الله العلي العظيم، أستغفر الله وأتوب إليه». ئەي ئاللا، سېنىڭ پاكلىقىڭدا شەك-شۈبھە يوق. سېنى ماختايمەن. سەن بولىدىغان بولساڭ، بارلىق نۇقسانلاردىن پاكسەن. سەن مۇنەززەھسەن. سەن بولساڭ مۇتلەق ئەلى، ئۈستۈنسەن، مۇتلەق ئەزىمسەن. ساڭىلام مەغپىرەت تەلەپ قىلىمەن، ساڭا تەۋبە قىلىمەن، سەن تەرەپكە پۈتۈن ۋۇجۇدۇم بىلەن قايتىمەن دېگەن مۇشۇ دۇئانى، مۇشۇ زىكىر تەسبىھنى كۆپ ئېيتاتتى، دەيدۇ ئۇممۇ سەلەمە رازىياللاھۇ ئەنھۇ ئانىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىستە، مەن ھەر كۈنى بەزى ۋاقىتلارنىڭ ئۆزىدە قەلبلىرىمگە، مېنىڭ يۈرىكىمگە بەزى نەرسىلەر، بەزى ۋەسۋەسىلەر كېلىدىكى، كەلگەندىن كېيىن، إني لأستغفر الله 70 مرة وفي رواية أخرى 100 مرة. مېنىڭ قەلبىمگە شۇنداق بىر ۋەسۋەسىلەر كېلىدىكى، بەزى چاغدا، پەيغەمبەر دەۋاتىدۇ بۇ گەپنى. مەن ھەر كۈنى 70 قېتىم ئاللاھىمغا تەۋبە قىلىمەن، ئىستىغپار ئېيتىمەن. يەنە بىر رىۋايەتتە 100 قېتىم ئىستىغپار ئېيتىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي پەيغەمبەر، خۇددى سېنىڭ ۋەزىپەڭ كامالىيەتكە يەتتى. تاكامۇللاشتۇردۇڭ، سەن يەتكۈزدۈڭ. سەن مېنىڭ يېنىمغا كەلمەكچىسەن. پات يېقىندا مېنىڭ يېنىمغا كۆچۈپ كەلمەكچىسەن. ھاياتىڭنى ئۆزگەرتمەكچىسەن. مۇئەققەت ھاياتتىن مۇئەببەت بىر ھاياتقا كەلمەكچىسەن. ئۇنىڭ ئۈچۈن مېنى ئاغزىڭدىن، مېنى قەلبىڭدىن، مېنى يۈرىكىڭدىن چىقارما. تىلىڭدا مەن بولاي، قەلبىڭدە، يۈرىكىڭدە مەن بولاي. چۈنكى پات يېقىندا ئىككىمىز ئۇچرىشىمىز دېگەننى ئىشارەت قىلماقتا ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ دائىم يۇقىرىدا دېگەن دۇئالار ئارقىلىق ئۆزىنىڭ مەجلىسىنى تامام قىلاتتى. داۋاملىق شۇنى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامگە بىر خىل كەمتەرلىكنى، تاۋازۇنى، يۇقىرىدا دېگەندەك غەلىبە ئەخلاقىنى ئۆگەتمەكتە. شۇڭا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قۇرئانى كەرىمنىڭ خىتابىنى ئۆزىگە ئەڭ سىڭدۈرگەن پەيغەمبەر بولغانلىقى ئۈچۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام غەلىبىنىڭ نۇسرەتتىن ئاللاھتىن كېلىدىغانلىقىنى، ساندىن، سىپىردىن، ماتېماتىكا ھېساب ئاتلاردىن كەلمەيدىغانلىقىنى، ئەقىلدىن، ئىدراكتىن كەلمەيدىغانلىقىنى، ئىستراتېگىيەلىك پىلانلاردىن كەلمەيدىغانلىقىنى، پەقەت ئاللاھتىن كېلىدىغانلىقىنى بىلگەن بولغانلىقى ئۈچۈن، مەككە پەتھى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئايەتلەرگە ئەمەل قىلغانلىقى ئۈچۈن، رەسۇلۇللانىڭ تاۋازۇدىن، كەمتەرلىكتىن ئون مىڭلىغان قوشۇن ئارقىسىدا بولغان بولسىمۇ، رەسۇلۇللانىڭ پېشانىسى تۆگىنىڭ لوكىسىغا يېتىپ قالغان دېگەن تارىخلار مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز خۇشاللىق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللاھقا ھەمد ئېيتالىشىمىز، ئاللاھقا تەسبىھ ئېيتالىشىمىز، خاپىلىق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللاھقا ھەمد ئېيتالىشىمىز، غەلىبە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللاھقا ھەمد ئېيتالىشىمىز، ئاللاھتىن كەلدى دېيەلىشىمىز، ئاللاھقا زىكىر تەسبىھ ئېيتىش بىلەن ھەمد ئېيتالىشىمىز. بىزگە مەغلۇبىيەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللاھقا زىكىر تەسبىھ ئېيتىش بىلەن ھەمد ئېيتالىشىمىزنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە تەلىم بەرمەكتە. بۇ يەردە ئۇ غەلىبە قىلساڭ تەسبىھ ئېيت دەپتۇ. يەنە بىر ئايەتتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين. ئەي پەيغەمبەر، سېنى بىز بىلىمىزكى، سېنىڭ ئۈستۈڭگە، سېنىڭ رىسالىتىڭگە قارشى، سېنىڭ پەيغەمبەرلىكىڭگە قارشى، سېنىڭ داۋاسىڭغا قارشى كاپىرلارنىڭ دېگەنلىكى تۈپەيلىدىن، كاپىرلارنىڭ سۆزلىرى، تەشۋىقاتلىرى تۈپەيلىدىن سېنىڭ قەلبىڭنىڭ تارىيىپ كېتىپ قالغانلىقىنى بىز بىلىمىز. سېنىڭ قەلبىڭنىڭ سىقىلىۋاتقانلىقىنى بىلىمىز. سېنىڭ قەلبىڭنىڭ پارتلاپ كېتىشكە يېقىن بولغانلىقىنى بىز بىلىمىز. فسوف يعلمون. ئۇلار پات پۇرسەتتە بىلىدۇ. فسبح بحمد ربك. بۇ ئايەتنىڭ ئارقىسىدىمۇ دەيدىكى، فسبح بحمد ربك وكن من الساجدين. ئەي پەيغەمبەر، سېنىڭ رەببىڭغا ھەمد ئېيتماقلىق بىلەن تەسبىھ ئېيتقىن. سەن ئاللاھقا ئېگىلگەنلەردىن، ئاللاھقا سەجدە قىلغانلاردىن بولغىن دېدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بىر مۆمىنگە نىسبەتەن ھەر ئىككىلىسى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خىتاب بولسىمۇ، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى بولغان ئۇممىتى مۇھەممەدىيگە، مۆمىنلەرگە نىسبەتەن غەلىبە كەلسىمۇ، ئاللاھقا تەسبىھ ئېيت، ئاللاھقا ئىستىغپار ئېيت. يۇقىرىدا دېگەندەك كاپىرلار تەرىپىدىن ساڭا تۆھمەتلەر كەلسىمۇ، تەتۈر تەشۋىقاتلار كەلسىمۇ، بېسىم كەلسىمۇ، سېنىڭ قەلبىڭگە سىقىلىدىغان ئىشلار كەلسىمۇ، فسبح بحمد ربك. سەن قانداق قىلغىن؟ سېنىڭ رەببىڭگە ھەمد ئېيتماقلىق بىلەن تەسبىھ ئېيتقىن. ئۇنىڭ ئۈچۈن بىر مۆمىن مەيلى ئاللاھ تائالا تەرىپىدىن بىر كېپەن بېرىلسۇن، مەيلى ئاللاھ تائالا تەرىپىدىن پادىشاھنىڭ، سەلتەنەتنىڭ تاجى بېرىلسۇن، بۇنىڭغا نىسبەتەن ئاللاھقا تەسبىھ ئېيتىشنىڭ، ئاللاھقا قايتۇرۇشنىڭ ئۇ غەلىبىنى، ئاللاھ بىلەن باغلاشنىڭ ۋە ئاللاھقا داۋاملىق ئىستىغپار ئېيتىشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئۇقتۇردى. ئەينى زاماندا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر سۆزى بار. «هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر». سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممىمىزگە مەلۇم، ئۇچار جانىۋارلار، ھەممە نەرسىلەر سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇسەخخىرى بولغان، قول ئاستىدا بولغان بىر پادىشاھ پەيغەمبەر. شۇ سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ قوللىرىغا بېرىلگەن قۇشلارنىڭ سايرىشىنى، قۇشلارنىڭ تىلىنى بىلىدىغان، ھۆپۈپلەرنىڭ تىلىنى بىلىدىغان، پۈتۈن يۈزلۈك جىن، دېۋىلەر سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدىغا كېلىپ، ھەر كۈنى ئېنىڭدىن بۇيرۇق ئالىدىغان مۇنداق پەيغەمبەر تۇرۇپ، ئۇنىڭ دېگەن سۆزى شۇ: «هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر». بۇ مېنىڭ رەببىمنىڭ ماڭا بەرگەن بىر پەزلى مەرھەمىتىكى، بۇ مېنىڭ رەببىمنىڭ پەزلى مەرھەمىتىدىن ئۇزاق دېيەلمەيمەن. بۇنىڭ ۋاسىتىسىز دېيەلمەيمەن. بۇنىڭ بىلەن ئالاقىسى يوق دېيەلمەيمەن. ئەلۋەتتىكى ئالاقىسى بار. بۇ مېنىڭ رەببىمنىڭ پەزلى مەرھەمىتى ماڭا بولغان. ئاللاھ تائالا ماڭا بۇنى بەردى، مېنى سىناش ئۈچۈن. مەن بۇنىڭغا شۈكۈر قىلامدىمەن ياكى تۇزكورلۇق قىلامدىمەن دەپ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەردى دېدى سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئەزىز قېرىنداشلىرىمىز، مەيلى ئاللاھ تائالا تەرىپىدىن ئاللاھنىڭ دىنىنى يەتكۈزۈش يولىدا بىزگە نىسبەتەن كاپىرلار تەرىپىدىن بېسىم كەلسۇن، تۆھمەتلەر كەلسۇن، كەلسۇن، بىزنىڭ قەلبىمىزنى سىقىدىغان. ياكى بىز كاپىرلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلايلى، بىزدە غەلىبە بولسۇن، زەپەر بولسۇن. پەقەت بۇنىڭ ئارقىسىدىن ئاللاھنى ياد ئېتىشىمىز، ئاللاھقا تەسبىھ ئېيتىشىمىز، ئاللاھ بىلەن بولغان ئالاقىمىزنى چىڭىتىشىمىزنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرماقتا. فسبح بحمد ربك واستغفره. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەن سېنىڭ رەببىڭگە ھەمدە ئېيتماقلىق بىلەن تەسبىھ ئېيتقىن، واستغفره، ۋە ئۇ رەببىڭگە مەغپىرەت تەلەپ قىلغىن. إنه كان توابا، جەزمەن ئۇ رەببىڭ بولىدىغان بولسا، كان توابا، ئالامەت بەك تەۋبىنى قوبۇل قىلغۇچى، تەۋبىكارلارنىڭ، تەۋبە قىلغانلارنىڭ تەۋبىسىنى ئېتىراپ قىلغۇچى، تەۋبىسىگە جاۋاب قايتۇرغۇچى، سېنىڭ رەببىڭ بولىدىغان بولسا تەۋۋاب. تەۋۋاب سىيغە مۇبالىغە. ئەزىز قېرىنداشلىرىمىز، قايتا-قايتا، قايتا-قايتا، قايتا بىر قۇل، ئۇ ئاللا شۇنداق ئاللاھكى، ئۇنىڭ قۇلى بىر قېتىم خاتالىق قىلىپ تەۋبە قىلسا، تەۋبىسىنى قوبۇل قىلىدىغان، ئىككى قېتىم قىلىپ تەۋبە قىلسا، تەۋبىسىنى قوبۇل قىلىدىغان، قانچە قېتىم خاتالىق قىلىپ تەۋبە قىلسا، تەۋبىسىنى قوبۇل قىلىدىغان. ئېنىڭ تەۋبىسىنى قوبۇل، تەۋۋاب سۈپىتى. سىيغە مۇبالىغە بولۇپ، بۇ ئەلۋەتتىكى ئۇنىڭ تەۋبىنى قوبۇل قىلىشتىن ئىبارەت بۇ خۇسۇسىيەت ئۇنىڭ زاتىغا، زاتىدا بار بولغان، يېڭىلىنىپ تۇرىدىغان، داۋاملىق بولىدىغان. ئېنىڭ تەۋبىنى قوبۇل قىلىشى چېكى يوق، چەكسىز بولغان مانا مۇشۇنداق زاتتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئۇ رەببىڭگە مەغپىرەت تەلەپ قىلغىن، دەپ ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈممىتى بولغان سىلى بىزلەرگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا ئۆزىنىڭ تەۋۋاب سۈپىتى ئارقىلىق ئۆزىنىڭ كالامى ئىلاھىيسىنى، مانا بۇ كىچىك سۈرىسىنى تامام قىلماقتا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق مۆمىن مۇۋەھھىدلەرگە، بۇ ئۈممەتكە، ئۈممەتنىڭ ئىچىدىن چىققان شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ نۇسرىتىنى، پاتىخىنى بەرسۇن. پۇتۇھاتلارنى بەرسۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دىنغا شۇ سۈرە دېگەندەك ئاللاھنىڭ دىنىغا جامائەت-جامائەت، گۇرۇھ-گۇرۇھ، دۆلەت-دۆلەتنىڭ مىنىستىرلىرى، دۆلەتنىڭ باشباقانلىرى بۇ دىننى قوبۇل قىلىشقا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلسۇن. دېمەك، بىزگە شۇ نۇسرەت، غەلىبە كەلگەندىن كېيىن بىزنى ھەم شۇ سۈرىدە بىزنى بۇيرۇق قىلىپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا «فسبح بحمد ربك واستغفره» دېگەن بۇ بۇيرۇقىدا بۇيرۇق قىلغىنىدەك، بىزگە غەلىبە كەلگەندىن كېيىن، نۇسرەت كەلگەندىن كېيىن، نىجاتلىق كەلگەندىن كېيىن ھەم ئاللاھنى ئۇنتۇماي، غەلىبىنىڭ ئەخلاقى بىلەن، نۇسرەتنىڭ ئەخلاقى بىلەن، زەپەرنىڭ ئەخلاقى بىلەن ئاللاھقا تەسبىھ ئېيتىدىغان، ئاللاھقا ئىستىغپار ئېيتىدىغان مۆمىن، مۇۋەھھىدلەردىن، زەپەرچىلەردىن، پۇتۇھاتچىلاردىن، قوماندانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.